سلام كما يوعيلكم زخبركم تخطات أرفع ميديا وتدروا سجمتين بوليتيكا وتأت ما قاد دنبر مفتوح خوين خمسة فلتن أبى كتما ماله فرلما أخيبات مدوم كادو دحر إيران بأمريكا توقع كوبا مخانا حواريتا موتن كالوتن حواريتا تاتكنا كفلوكم منا حبيركم ناتنحو سنة ممكن تالكونا لكم تمني وتدروا سجمتين بوليتيكا وتأت ما قاد دنبر مفتوح خوين خمسة فلت حبيرو وتدروا سجمتين بوليتيكا وتأت خقاد دنبر فتح خمسة أب تاريخ إثيوبيا ترى فلتن كلو تمازوالي معرب تجرين أول سيول المحبرة تلالن جورا مكيل نجاش كليتهم أتى حزب إثيوبيا بحثشاب في الليل ما أبي تجري منجست إثيوبيان بوليتيكا وأولولا بوتدروا ألتم من مفتاح زس عبوزول عن فتى دقاقي متفتنو زفشلن نتهجرنا بزحمة ما أحد جاز شابون يكبلو أون جورا مكيل نجاش أبدي ستاندرد أبزس فروة تاني جاليتهم أبا نقصاوي خن درجاو زمن أبو وسن أبلع لزركبا خلات نأخذ محدر عن مسعب من قصات إثيوبيا زتتحزو أنفتات أكندي مفتح زمزو قنزتات يوم انداقو ححارو مزيوم زولو قبر مكيل نقاش أو عسر شعات 83 عام تمرات زتقبر سرعات فيدراليزم دما نزوم قدم إلوم زرعيو زنورو كفتتات تقامات المحكم كللات عرسة محدراوي مثلا كوغانا صفاز خالان من بارو حبيرهم أب عرسة كتاي كللات مؤخلي منجستي جباري حدا جاي زخنور له عقاب من ملاي ون زعل مينيرو أب عسر شعات 83 عام تمرات استأثروا سرعات فيدراليزم كلون هاي تجبر مكيل تنتن يعزلوا بسمو دبنا زقبر زلو زي حقاو منقصاص أكل أب تجري سفينة زلو سرعة الوانت يو إلو ودب بهراو بايتو عباي تقرأي بحقاو مرحونا تمرحة حقن سرعة تختلو ودواو سرحتو يسالت مهلاو كله زفلتو حقيو كمون ودعاو تساقم حزب تقرأي بناي حدا ودبعا مزف التحزي مخانو عامينو عبا تقرأي كيناتو بمتراف سمع سلام بورتاريا بسلماون حقاون منقدي بمولينات كتكبر غيرو نابستمرت حقاو منقستي زي ساقاقرن حافي ممحدار مدكال أكل منقصاص جليت لوطو تقرأي كوينو قبل على كسب تحت محاور زرقحن أبالتو أوافرون يقال اسمه الله وزقلز أتمقلتي انت خانجن عبد تجري زنقص سرعة الوانات كم عدل بمتكم تتجرين بقف مستعدات يرزل جلح وحتى كودبنا بناي سنة مقبار قدلت كلمة كل تعمد استبارة لكيدانا أمانة أن دقومن يميدع شفان نحبن مسود دبنا زخان يكون ركب زي بلوم أنصار قوامات دبنا زخان من قصاصات كجبر أخي لو بهاليو بهرا برد ملت إثيوبيا ولا قائز سرعة الوانات دو كبلن حق خبرنا بريزيدنت جزيرة محدار تجري دبي أنت تحفة أت بريزيدنت نزح حقنا مخبار توعيت تمام إذن بمهاب سرعة الوانات كأزل فايديو كم تلفزيون دمتوينا تجري تلفزيون كالأوتر ميديا تاتون زي حقا ونت أتي خدانا أمنا زجبر زلو من قصاص مرداتا تحيزنا بدبي زفلتناين ولا قانتخنا تلوخ وجل دحرت مفتام بسمو دبنا شفان مهاب كزيلا بموال يخصص إذا بسمنا زجبر زلو زي حقا من قصاص أكلت أب تجري سفينو زلو سرعة المنت مخانون سرعة تتكل حبيروز استعخال مخانوني أمن سرعة المنت دائما قبل زفت مزلو أكلت جمع كلهم نبحق خارب مخانات انكيو بايتونا لو بسنبت لكاتيت 20 شعاتن كلتشان 10 شمونتن عام تمرات عبزوجو مجلسي تمان لكاتيت 20 شمونتن كلتشان 10 شمونتن عام تمرات مس ودبات حوحات عديبا أصماوي وعلى تمرات زفترة بخيدانا أمانة زمراها بايتونا قد مخلتا عمتست باستبارة للكسب استجبرن زي حقاون كبل قليتوا لو ملكاتي 20 شعاتن كلتشان 10 شمونتن عام تمرات مجلس زوجة ودو بايتونا بايت كبرون برها زمراحن بورد مرزا حقاو أفلوتو زلو إيو زوجة مجلسي مقالة زبل كوينو أبد سابوا خوين كاس تتحفيو لو معنتي 20 شعاتن لكاتيت كلتشان 10 شمونتن عام تمرات عبر كتما مقالة حدا مجرح تمدو تساليتو أبت مدرخس أول سعيد زي ترخبوا اللقينو تمدن فتناتاتون بزبل ماري حسب وعلى تساليتو أبت مدرخ نتجري تيفن دوتن حويسكا والكميديات ترخيبا أت مدرخ مسكولهم قرأوا تزجبر سنة زمدنا حبروا هلونان زلعن سلام النموحس كم زخنا دموع تساتفت مدرخ ركب حزبنا حزبي قالي توم
እቲ መድረኽ ህዝቢ ትግራይ ምስ ጎረባብቲ ህዝብታት ዘለዎ ሓውነት ጉርብትናን ንምጥንኻር ዝዓለመ ምዃኑ መተሓባበርቲ እቲ ዘተረዲኦም መንግስቲ ኢትዮጵያ ዝፈረሞ ውዕል ፕሪቶርያ ኣብ ክንዲ ምትግባር ፃዊዕትን ባህግን ሰላም ህዝቢ ትግራይ ረጊፁ ካልእ ዙር ደማዊ ኩናት ምውላዕ ይሸባሸባሎ ዝበሉ ነቲ መድረኽ ዝመርሑ ኣይተ ጎድፋይ ጥላውን ነዚ ድማ ሰናይ ዝምድና ጎረባብቲ ህዝብታት ወሳኒ ምዃኑ እዮም ዝሕብሩ ህዝቢ ንህዝቢ ኣብ ዝግበር ዝምድና ሰላም እምበር ስጋኣት ዝፈጥር ከም ዘይኮነ እውን የረድኡ ሕዚ ዝግበር ዘሎ ሰላማዊ ምሕዝነትን ርክብን ህዝብታት ድማ ዕፅዋን ክባን ናይ ምፍንፃሕ ሰላም ጉርብትና ንምስፋሕን ፍትሓዊ ናይ ምብዛሕን ሸርሒ ጸላእቲ ምፍሻልን ዝተዳለወ መድረኽ ምዃኑ እውን ገሊፆም ኣብ ባይታ ብጭቡጥ ህዝቢ ትግራይ ስእነት ቀረብ መድሓኒት ሕፅረት ጥረ ገንዘብ ነዳድን ማህያ ሰራሕተኛታት መንግስትን ሸቐጣት ዘይምእታው የጋጥሞም ኣሎ እዚ ዝፈትሕ በቲ ጽምዶ ኣቢልካ ከም ዝኾነ እዮም ዝሕብሩ ዝኾነ ኮይኑ ኣብቲ መድረኽ መበገሲ ጽሑፍ ዘቕረቡ ምሁርን ተመራመርን ታሪኽ ጸጋ ዝዓብ ካሳ ኣብ መንጎ ኣሕዋት ህዝብታት ትግራይ ኤርትራን ኣምሓራን ዓፋርን ዝግበር ዝምድና ኣሉታዊ ትርጉም ብምሃብ ንኹናት ይዳለዉ ኣለዉ እናበልካ ምኽንያት ምእላሽን ሕዱር ሕማም ጸላትና ኢሎም ሽርሒ ጸላትና እዚ ዋላ እኳ እንተኾነ ንሕና ኣሕዋት ህዝብታት ብምስርቶ ነጠናኽሩን ዝምድና ሓበራዊ ህላዋናና ክንውሕስ ይግባእ ክብሉ ገሊፆም እቲ ተሳተፍቲ መድረኽ ብወገኖም ምስ ጎረባብትና ኣሕዋትና እንምስርቶ ዝምድና ዘላቒ ሰላምን ንምውሓስ ወሳኒ ምዃኑ ተዛሪቦም እዚ ዝተቐደሰ ርክብ ክድገፍን ክጠናኸርን እምበር ከም ስጋኣት ክረአ ይግብኦን እውን ኢሎም ኣብ ኬንያ ብዘጋጠመ ብርቱዕ ዝናብ ሞት ዕንወትን ኣብፂሑ ኣብ ኬንያ ናይሮቢ ኣብ ሓደ ለይቲ ብዘጋጠመ ብርቱዕ ዝናብን ዓለቕለቕን ብውሕዱ 23 ሰባት ሞይቶም ፖሊስ ብዝገበርዎ ጻዕዳ እስታት 30 ሰባት ክድሕኑ እንከለዉ ብዙሓት ካልኦት ግና ናብ ሩባታት ከም ዝተሓሉን ገሊኦም ድማ ብኤሌክትሪክ ከም ዝተሓሰዩን ይሕብሩ ኣብ ንብረት እውን ከቢድ ዕንወት ከብፅሕ እንከሎ ብዙሓት ጽርግያታት እውን ክዕፀው ተገዲዶም ኣብ ውሽጢ መኻይኖም ዝተዓፀው ሰባት ንምሕጋዝ ሰራዊት ኬንያ ተዋፊሩ ናብ መዕረፎ ነፈርቲ ናይሮቢ ዘቐንዕ ነፈርቲ ጉዕዘአን ናብታ ኣብ ገምገም ባሕሪ እትርከብ ከተማ ማምባሳ ክቕይራ ተገዲደን እየን ፖሊስ ሶማሊ ቀዳም ድሕሪ ቀትሪ ኣብ ዘውፅኦ መግለፂ እቲ ብርቱዕ ዝናብ ርኡይ ዕልቕልቕ ኣስዒብሎ ሕማቕ ኣጋጣሚ ኮይኑ ክሳብ ሕጂ 23 ሰባት ሞይቶም ኣለዉ ዕንወት ንብረት ምዕፃው ጽርግያታትን ምምዝባል ነበርትን ኣስዒብሎ ኢሉ ኣቐዲሙ ወዲ 34 ዓመት ሓላዊ ጸጥታ ጆን ሎሚያን ኣብ ኢንዱስትርያዊ ከባቢ ጋርጓን ሓደ ዝፈልጦ ሰብ ኣብ ትሕቲ ሓንቲ ብማይ ዝተደፍአት ማኪና ተዓፅዩ ከም ዝረኣየ ገሊጹ ብማይ ክውሰድ እንከሎ ርኢዮ ክብል ንማዕኸን ዜና ሬተርስ ገሊጹ ናበይ ከም ዝተወሰደ ኣይፈለጥናን ሕጂ ኣብ ትሕቲ ማኪና ረኺብናዮ ኣብ ናይሮቢ መንገዲ ማቡሳ መንገዲ ኣህሩ መንገዲ ካርያንጋን ገለ ክፍለ ኣዋራጃ ዌስትላንድስን ዝርከብዎም ቁልፊ ጽርግያታት እውን ብማይ ኣዕለቕሊቖም እዮም ሰመዚ ኬንያ ነበርቲ ብማይ ዝተሸፈነ ጎደናታት መስመራት ማይን ካብ ምጥቃም ክወጠቡ ከመኽሩ እንከለዉ ህፁፅ ረድኤት ህዝቡ ሰባት ድማ ንዝተዓፀው መራሕቲ መኻይንን እግረኛታትን ይሕግዙ ኣቐዲሙ ክፍሊ ሜትሮሎጂ ኬንያ ንነዊሕ እዋን ብርቱዕ ዝናብ ከም ዝዘንብን ኣብ ከተማታት ውሕጅ ከም ዘጋጥምን ኣጠንቂቑ እዩ ብተወሳኺ ዓቐን ሩባታት ክሳብ 9 መጋቢት ክውስኽ ተፅቢት ይግበር ኣብ ናይሮቢ ኣብ ዝቐፅሉ መዓልትታት ዝለዓለ መጠን ዝናብ ክዘንብ ተኽኢሉ ከም ዘሎ ونوسخ حبيرو دحر إيران بأمريكا توقع خوبا أب عالم زنوحة معقب أمريكا أب العلو خوبا استقبل معقب كيكون يترفن أب العلو خوبا استعوج معقب زاقيد توسان كلتان عمتات التوزر إتا معقب كابز قبر أمريكا 10 تخلط بريزيدنت تشيموم يوم إتي كاب جوزيف كيندي زجمر معقب أمريكا أب العلو خوبا أوباما ناب سلطان مسمتان يشتي خفخ صوتر عيونيرو انتو خونجن ترامب مستمرت زيادة خريرو اتزقارم نقرن لعل فرق حزحن اب معاب تركب كوبا ندليت امريكا تجزايت زي مخانايو حز ترامب نزن مسبار زحسبو يمسلو كدم سلسة معلتات اب زسمعو وزاروا امريكا اب ايران تدليو سرعة ولوتي مستخلت قطعمنا بكوبا 5000 اردعم حز اب كوبا زلو منجست بمنقال امريكا اتدليو عينت نمقبار كان زحسبوون أنفيتهم سيمين كوريا داغماين عالم زقرم سقم توسيدا مرحلة هاجر كيم جونغ أون كابحادة
أزيو جزيف زخانة حدش نايوج مركب كوينهم حدقنياتات ناي كروز ሚሳኤላት ክትኩሱ ተራእዮም እዚ 5,000 ቶን ዝምዘን ቾይ ሆያን ዝተሰመየ ሓድሽ ናይ ውግእ መርከብ ገና ብወግዒ ስራሕ ከጀመረ እዩ ነዚ ዘሰንበደ ናይ ሚሳኤል ፈተና ኣካይዱ ኪም ባዕሎም ኣብቲ ቦታ ተረኺቦም ነቲ ፈተነ ብፍሽኽታ ዝተኸታተልዎ ክኾኑ ከለው ነቲ መርከብ ድማ ናይ ሃገርና ናይ ባሕሪ ሓይሊ ሓድሽ ምልክት ክብሉ ብኹርዓት ንኢደምዎ እቲ ነገር ዝያዳ ዘሰንብት ዝኸውን ድማ ደቡብ ኮርያ ከም ዘቃልዓቶ እቶም ስትራቴጂካዊ ዝተባሃሉ ሚሳኤላት ኒውክለራዊ ርእሲ መትሓዚ ክጻወሩ ዝኽእሉ ምዃኖም እዩ ኪም ኣብ ዑደቶም ንጸላእቶም ዘጠንቅቕ ጽኑዕ መልእኽቲ መሓላሊፎም ኣለው ንባሕሪ ሓይልና ብኒውክለራዊ ኣጽዋር ናይ ምዕጣቕ ስራሕ ብዝግባእን ብዝሕጉስ ቅልጣፈን ይሳለጥ ኣሎ ኢሎም ወሲኸሙን ኣብ ዝሓለፉ 50 ዓመታት ርእይዎ ዘይፈልጥ ዝድንቕ ናይ ባሕሪ ልዕላውነት ንመዝግብ ኣለና ብምባል ነቲ ዞባ ኣብ ስግኣት ዘውድቕ መደረ ኣስሚዖም ባሕሪ ሓይሊ ሰሜን ኮርያ ገና ኩሉ ግዜ ጽሬት ጥራይ ነበረን ተዝክሮ እንተኮይንኩም ዝሓለፈ ዓመት ኣብ ግንቦት 2025 ዓመተ ምህረት ፈረንጂ ተመሳሳሊ ግዙፍ መርከብ ከመረቑ ክብሉ እቲ መርከብ ብጌጋ ተገልቢጡ ኣብ ውርደት ገጢሞም ነይሩ እዩ ሽዑ ኪም ብቁጣዕ ዓቢዶም ነቲ ጉዳይ ገበን ከቢድ ዕሽነትን ክብሉ ንሰብ ስልጣኖም መከራ ኣርኤምዎም ከም ዝነበሩ ይርስዓን እቲ ዝሕፍር ፍጻመ ንኣካል እቲ መርከብ ብኽፍኣት ጎዲእዎ ዝነበረ እኳ እንተኾነ ሕጂ ግን ካብቲ ውድቀት ተላዒሎም ብሓዱሽ ናይ ውግእ መርከብ ጅግነት ተመሊሶም ኣለው እዚ ኩሉ ናይ ኩናት ኣጽዋር ምፍካር ኣብ ዝከየደሉ ዘሎ እዋን ኪም ንህዝቦም ናብራ ንምምሕያሽ ቃል ምእታዎም ድማ ካልእ ዝዘራርብ ጉዳይ እዩ ኣብዚ ሰሙን ኣብ ዝተኻየደ ናይ ፓርቲኦም ጉባኤ ቁጠባና ምዕባይን ናብራ ህዝብና ምምሕያሽን ህጹጽ ታሪኻዊ ግዴታና እዩ ሓንቲ ሰከንድ እኳ ክነበኸን የብልናን ክብሉ ተዛሪቦም ይኹን እምበር ሰሜን ኮርያ ሕጂ እውን ቀዳምነት እትህቦ ካብ ኣሜሪካን ደቡብ ኮርያን ዝመጻ ጸጥታትን ምጽዋር ክትብል ኒውክለራዊ ወታደራውን ሓይላ ኣብ ምድልዳል ምዃኑ ናይ ኣደባባይ ምስጢር እዩ ህዝቢ ኣብ ድኽነት እናማሰነ እንተሃለወ እኳ ናይ ኪም ቆላሕታ ግን ሕጂ እውን ናብ ሰማይ ኣብ ዝትኩስ ሚሳኤላት እዩ ዜናታት እዚኦም ይመስሉ ነይሮም ሓቢርኩም ስለጸናሕኩም ነመስግን ሰላም